شەرقىي تۈركىستان ئالىملار بىرلىكى باشلىقى، رەئىسى ئۇستاز دوكتور ئاتائۇللا شاھيار ئارىمىزدا ئۆزىنى قىسقا بىر سالاملىما سۆزى ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. ۋاقىت 3 مىنۇت. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئابلەت ھاجىم، 3 مىنۇت. ھەقىقەتەن ھەقلىق، ھەققاسىڭلارمۇ جىق، بۈگۈن جاپا تارتتىڭلار. مەن بۇ 3 مىنۇتتا ئالدى بىلەن بۈگۈن بۇ پائالىيەتلەرگە قاتناشقان ۋە خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا ئۇيغۇر خەلقىنىڭ ھالا ئاياقتا ئىكەنلىكىنى، بارلىقىنى تەمسىل قىلغان ۋە بۇندىن بۇرۇنقى فاتىھ جامىدىكى جىنازا نامىزىغا قاتناشقان پۈتۈن ھەمشەرىلىرىمىزنى، پۈتۈن قېرىنداشلىرىمىزنى جانى كۆڭلۈم بىلەن تەبرىكلەيمەن. قېرىنداشلار، بۇ ئاخىرقى ۋاقىتلاردا ئېلىپ بارغان پائالىيىتىمىز ھېچ كىچىك كۆرىدىغان بىر پائالىيەت ئەمەس. بەزىلىرىڭلار يېڭى كەلدىڭلار، ئەمما بىز ئۇزۇن زامان بولدى مۇشۇ تۈركىيەدە ياشاۋاتىمىز. ئۇيغۇر خەلقىنىڭ خېلى بىر جانلىق پائالىيەتلىرىدىن بىرلىرى بولۇۋاتىدۇ. مەن سىزگە بىر نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتمەكچى، قېرىنداشلار. ھەممىمىز ياخشى بىلىمىز، بىز ئۇيغۇر خەلقى زۇلۇمنىڭ ئىچىگە تۇغۇلدۇق. مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ ھەممىسى بىز تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ خىتاينىڭ زۇلۇمى باركەن. ئاشۇ زۇلۇم بىلەن چوڭ بولدۇق، ئاشۇ زۇلۇمنىڭ ئىچىدە تۇغۇلدۇق، ئاشۇ زۇلۇمنىڭ ئىچىدە ئادەم بولدۇق. ۋە شۇندىنمىكىن بىلمەيمەن، ئەمما شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر خەلقىنىڭ قەلبى بەك سۇنۇق. ئۇيغۇر خەلقى ھەقىقەتەن بەك ئۈمىدسىز. ئۇيغۇر خەلقى ھەقىقەتەن بۇ ئىشقا كۆزى يەتمەيدىغان بىر ۋەزىيەتلىككە كەپ قالدى. مەن شۇنى دېمەكچى، قېرىنداشلار. خىتاي بىزنىڭ پۇل، مال-مۈلكىمىزنى ئېلىۋالغان بولۇشى مۇمكىن. ئۆي مۈلكىمىزنى ئېلىۋالغان بولۇشى مۇمكىن. يۇرتلىرىمىزنى ئېلىۋالغان بولۇشى مۇمكىن. ھەممە نەرسىمىزنى، پۈتۈن بايلىقلىرىمىزنى ئېلىۋالغان بولۇشى مۇمكىن. ئەمما شۇنى ئۇنتۇپ قالمايلىكى، جانابى ئاللا بىزگە ھالا، ھازىرمۇ بىر ئىشىكنى ئوچۇق قويدى. بىزگە بىر پۇرسەتنى بېرىۋاتىدۇ. ما ئۇيغۇر خەلقىگە ھازىر جانابى ئاللا بىر پۇرسەتنى بېرىۋاتىدۇ. ئەگەر ئاشۇ ئىشنى تاپالايدىغان بولساق، ئاشۇ پۇرسەتنى تاپالايدىغان بولساق، قولىمىزدىكى بۇنچىۋالا ئىمكانسىزلىقلارغا رەغمەن، بۇنچىۋالا ئىمكانسىزلىقلاردىن قەتئىينەزەر، بىز ئەلھەمدۇلىللا يەنە مەقسىتىمىزگە يېتەلەيمىز. ئۇ بولسىمۇ، قېرىنداشلار، پۇل تەلەپ قىلمايدىغان، ھېچبىر ئىقتىساد، بايلىق، مەرىپەت، بىلگە تەلەپ قىلمايدىغان بىر چىقىش يولىمىز بار. ۋە بۇ بىزنىڭ بايلىقىمىز. بۇ بولسىمۇ بىزنىڭ بىرلىكىمىز، قېرىنداشلار. بۇ بىرلىكىمىز ھېچبىر شەكىلدە، بىز ھەممىمىز بىلىمىز، ھەممىمىز قۇرئانى كەرىمنى ئوقۇدۇق، رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئوقۇدۇق، مۇسۇلمانلارنىڭ ئۇ قىسقا مۇددەتتە قانچىلىك دۇنياغا ھۆكۈمران بولغانلىقىنى، بۇ دىننى دۇنياغا قانداق يايغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. مۇشۇنىڭ ئىچىنىڭ ھەممىسىنىڭ ئالتىندا ئاشۇ مۇسۇلمانلارنىڭ قىسقا مۇددەتتە بىرلىكتە ھەرىكەت قىلىشى، بىرلىكتە بىر جامائەت بولۇشىغا باغلىق ئىدى. بۇنى قۇرئانى كەرىمدە جىق يەردە بار. ئاللانىڭ مەرھەمىتىمۇ، ئاللانىڭ ھىدايىتىمۇ بىرلىكتە بولغانلىقىغا، جامائەتكە بولىدىغانلىقى ھەققىدە مەن بۇ يەردە دېمىسەممۇ ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. نۇرغۇن قېرىنداشلىرىمىز نۇرغۇن مەسلىھەت يىغىنلىرىدا ھەر زامان ئەمەلىي پائالىيەتتىن، ئەمەلىي ئىشتىن بەھس ئېتىدۇ. مۇشۇنداق قىلساق بولاتتى دەيدۇ. مەن دەيمەنكى، قېرىنداشلار، مۇشۇ بىرلىكىمىزدىن مۇھىم ھازىر ھېچقانداق ئەمەلىي ئىش يوق. مەن بۇنى چىن يۈرىكىمدىن ئىشىنىپ دەۋاتىمەن. مەن 30 يىللىق مۇشۇ ئېيتىم ھاياتىمدا، مۇشۇ تەلىم-تەربىيە ھاياتىمدا قولغا كەلتۈرگەن پىكرىمگە ئاساسەن دەۋاتىمەن، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز مەيلى ئالدىنقى سەپتە خىزمەت قىلايلى، مەيلى قولىمىزدا باشقا شەكىلدە خىزمەت قىلايلى، قەلەم بىلەن ۋە يا قورال بىلەن ۋە يا ئىقتىساد بىلەن، نېمە بىلەن بولساق بولايلىكى، بىزنىڭ ئەڭ بۈيۈك خىزمىتىمىز مۇشۇ ئۇيغۇر خەلقىنىڭ بىرلىك ۋە باراۋەرلىكى، بىرلىكتە ھەرىكەت قىلىش بولسۇن. بۇ ھازىرقى نۆۋەتتىكى بىزنىڭ قەتئىي بىردىنبىر چىقىش يولىمىز، بىردىنبىر چىقىش ئىشىكىمىز ئاشۇ يەردە. شۇڭا قېرىنداشلار، ئەمدى بۇ مەسىلە جىق ئوتتۇرىغا قويۇلغان بولسىمۇ، جىق قېرىنداشلىرىمىز بۇنى ئوتتۇرىغا قويغان بولسىمۇ، ئەمما بۇنىڭغا سەل قارىمايلى، بۇنى كىچىك كۆرمەيلى. بۇ يەردە ئولتۇرۇشلار نېمە بولىدۇ دېمەڭلار. زاتەن خىتاينىڭ ئەڭ بۈيۈك قورقۇسى، ئەڭ بۈيۈك قورقۇۋاتقان تەرىپى ئۇيغۇر خەلقىنىڭ بىرلىشىشى. شۇنىڭ ئۈچۈن بىز بىرلىشىشتە، بىزدە بىر سۆز بار. بۇ ھەممىمىز ياخشى بىلىمىز. جەڭنى ئەسكەر قازانمايدۇ، قوماندان قازىنىدۇ دەيدىغان بىر گەپ بار. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. بىرلىشىشنىڭ تەك يولى مۇشۇ خەلقىمىزنىڭ ئېتىراپ قىلغان، خەلقىمىزنىڭ ئوتتۇرىغا چىقارغان مۇشۇ رەھبەرلىرىمىزگە قۇلاق سېلىشتىن كېلىدۇ. ئەگەر ھەممىمىز بىلەرمەن بولساق، ھەممىمىز ئىش بىلىدىغان بولساق، ھەممىمىز يول باشلايدىغان بولساق، ئىشتە بىرلىكىمىزنى بۇزىدىغان بىرىنچى مىكروب ئەشەدىن تۈرەپ ئوتتۇرىغا چىقىدۇ، قېرىنداشلار. شۇڭا بۇ يەردىن ھىدايەتۇللا ھاجىم ناھايىتى ياخشى ئوتتۇرىغا قويدى. ھازىر مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇشۇ ئىستانبۇل ۋە تۈركىيەدە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلىرى جىددىي بىر شەكىلدە مۇشۇ بىرلىكتە ھەرىكەت قىلىش، بىرلىشىش يولىدا ناھايىتى جىددىي غەيرەت كۆرسىتىۋاتىدۇ. سىز خەلقىمىزدىنمۇ قېرىنداشلار مۇشۇ بىرلىككە قەتئىي ئاۋاز قوشۇپ، خەلقىمىزنىڭ نېمە بولسا بولسۇن قەتئىينەزەر، ھەر قانداق پىتنە ئىغۋا ۋە ھەر تۈرلۈك قالايمىقان سۆز ھەرىكەتلەردىن ئۇزاق تۇرۇش ۋە مىللىتىمىزگە ھەر زامان بىرلىكتە بولۇشقا غەيرەت كۆرسىتەيلى. بىز زەرەر كۆرسەكمۇ بىللە كۆرىلى قېرىنداشلار، پايدا ئالساقمۇ بىللە كۆرىلى. ھەممىڭلارغا كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. شەرقىي تۈركىستان ئالىملار بىرلىكى رەئىسى دوكتور ئاتائۇللا شاھيارغا ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپى مۇئاۋىن رەئىسى خەيرۇللا ئەپەندىگىل ئارىمىزدا سالاملىما قىلىشقا چىن مىكروفون دەۋەت قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار. بۈگۈن ئىنتايىن ياخشى بىر كۈن بولدى. ۋەتىنىمىزدە شېھىت بولغان نۇرغۇن شېھىتلىرىمىزنىڭ روھى شاد بولسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن. ئۇلارنىڭ شاھادىتى بىزگە ئۈلگە بولسۇن. بۈگۈن ئەتىگەندىن ھازىرغىچە ھاماي تالماي مۇشۇ يەردە تۇرغىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن. بۇ مەندىن بۇرۇن نۇرغۇن گەپلەر بولۇندى، مەن بۇلارنىڭ تەكرارىنى قىلمايمەن. بىرلىكتە رەھمەت بار، ئايرىلىقتا ئازاب بار دېگەن. بىز شۇنى چىڭ تۇتايلى، بىرلىكىمىزنى ھەر دائىم قوللاپ قۇۋۋەتلەيلى. بىر-بىرىمىزنىڭ ئارىسىغا نىپاق قويىدىغان ئىنسانلارنىڭ ئالدىنى توسايلى، بىر-بىرىمىزگە پىتنە، ئەۋغا تارقىتىدىغان ئىنسانلارنى گېپىنى تىڭشىمايلى. شۇ بىرلىكىمىز دائىم بولسۇن. ئىنشائاللا، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولىدۇ. بۇنىڭغا چىن كۆڭلۈم بىلەن ئىشىنىمەن. ئاللا بىز بىلەن. رەھمەت. ھەقىقەتەن ئىشنىڭ ئەھلى دېگەن مۇشۇنداق بولىدۇ. ناھايىتى قىسقا ۋە يىغىنچاقلىغان خۇلاسە سۆزلەر بىلەن بىزلەرنى جوشتۇردى. ئاللا رازى بولسۇن، كۆپ رەھمەت. نۆۋەتتە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزالىرىدىن ئۇستازىمىز، ئۇيغۇر ئىلىم مەرىپەت ۋەقپى رەئىسى ئۇستازىمىز ھەبىبۇللا كۇسەنى بىزگە قىسقا بىر سۆز قىلماقچى. قېنى، مەرھەمەت. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. ھۆرمەتلىك قېرىنداشلار، سىلەرگە دەيدىغان بىرىنچى گېپىم بولسا، 2018 بىز شەرقىي تۈركىستانلىقلارنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا قارشى تۇرۇش ھەرىكىتىدە سەكرەش خاراكتېرلىك بىر قەدەمنى ئالغانلىقىمىزنى كۆرۈپ تۇرۇپتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانالار بولسۇن ۋە شۇنداقلا مۇشۇ بارلىق پائالىيەتلەرگە كۈچ چىقارغان بارلىق مۇشۇ خەلققە، مۇسۇلمانلارغا رەھمەت بولسۇن. قېرىنداشلار، بىز شەھىد كېچىسىنى ئۆتكۈزۈۋاتىمىز. شەھىد دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئەرەبچە گەپ بولۇپ، يەنى شەھىدنىڭ مەنىسى بار، تىرىك، ھايات دېگەن مەنىدە. مانا بۇ ئاللاھنىڭ دەرگاھىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتى بىلەن ئوزۇقلىنىۋاتقان شۇ شەھىدلىرىمىزگە مۇبارەك بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، شەھىدلەر جەننەتتە ئۇچۇپ يۈرۈۋاتقان ۋاقتىدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ شەھىدلەردىن، ئەي شەھىدلەر، سىلەر بىر ئارزۇ قىلىڭلار، دېيىلىدىكەن. شەھىدلەر نېمىنى ئارزۇ قىلىدىكەن، قېرىنداشلار؟ شەھىدلەر، ئەي رەببىم، بىز سېنىڭ مۇكاپاتىڭغا ئېرىشتۇق، پۈتۈن نازۇ نېمەتلەرگە ئېرىشتۇق. ئەگەر بىزگە راۋا كۆرسەڭ، ئىككىنچى قېتىم دۇنياغا قايتىپ، يەنە مۇشۇ ھەق يولدا، زۇلۇمغا قارشى تۇرۇش يولىدا قايتا شېھىت بولساق دەپ ئارزۇ قىلىدىكەن، قېرىنداشلار. مانا بۇ شېھىت ئۆزىنىڭ پاك قېنى بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قانۇنى ئۈستۈن قىلىش ئۈچۈن شېھىت بولغانلاردۇر. شېھىت كىم ئۇ دېسەڭلار، ھەققانىيەت يولىدا زالىملارنىڭ زەنجىرىنى ئۈزۈپ تاشلاپ، ئۆزىنىڭ جېنىنى بەرگەن كىشىلەردۇر. شېھىتلەر بولسا سىلى بىزگە ھەققانىيەتنىڭ يولىنى ئېچىپ بەرگەن مەشئەللەردۇر. شېھىتلەر بولسا بۇ دۇنيادا زۇلۇم بىلەن ئۆلۈپ كەتتى، قېرىنداشلار. يەنى زالىملار تەرىپىدىن زۇلۇم قىلىپ ئۆلتۈرۈلدى. سىلى بىز ئىككىنچى قېتىم بۇ شېھىتلەرگە زۇلۇم قىلماسلىقىمىز كېرەك. ئەگەر بىز مانا مۇشۇنداق يىلدا بىر قېتىم شېھىتلەرنى يادلاپ قويۇپلام ئۆتۈپ كەتسەك، بۇ شېھىتلەرگە زۇلۇم قىلغان بولىدۇ. ئەگەر بىز شېھىتلەرگە زۇلۇم قىلمايلى دېسەك، مانا بۇ شېھىتلەرنىڭ نېمە ئۈچۈن شېھىت بولغانلىقىنى بىلىشىمىز كېرەك. بۇ شېھىتلەرنىڭ يولىدا مېڭىشىمىز كېرەك. بىزمۇ يا ياشايدىكەنمىز، ئاشۇلاردەك شېھىت بولۇشىمىز كېرەك، ياكى قېلىپ قالساق غازى بولۇشىمىز كېرەك. بىز، قېرىنداشلار، مانا ئۇلارنىڭ ماڭغان يولىدا ماڭغان ۋاقتىدا بىز ھەقىقىي سەمىمىي بۇ شېھىتلەرنى، شېھىتنىڭ كۈنىنى خاتىرىلىگەن بولىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق مۇشۇ دەقىقىلەردىن باشلاپ ئۆزىنى، مال-مۈلكىنى، بارلىقىنى، ئىسسىق جېنىنى مۇشۇ شېھىتلەر ئاتىغاندەك شەرقىي تۈركىستاندا ئىسلام بايرىقىنىڭ لەپىلدىشى ئۈچۈن ۋەقپە قىلىش كېرەك. مانا شۇ ۋاقتىدىلا بىز ھەقىقىي شېھىتلەرنىڭ كۈنىنى تەبرىكلىگەن بولىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئۇستاز ھەبىبۇللا كۈسەنىگە بۇ قىسقا ۋە ۋەجىز، مەنىلىك سۆزلىرىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ئارىمىزدا دارۇل ئىمان ۋەقپى رەئىسى، جەمئىيىتى رەئىسى ئۇستازىمىز مەھمۇد داموللام بار. ئۆزىنى يەنە بىر سالاملىما سۆزىنى قىلىش ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. دارۇل ئىمان تەلىم-تەربىيە جەمئىيىتىدىكى بارلىق ئۇستازلار ۋە ئوقۇغۇچىلارغا ۋاكالىتەن ھەممىلىرىگە چوڭ قەلبىمدىن سالام يوللايمەن. ۋە شۇنداقلا ۋەتىنىمىزدىكى بۈگۈنكى كۈنگە كەلگۈچىلىك زالىملار تەرىپىدىن شېھىت قىلىنغان ۋە شەھىد بولدى دەپ شەھىدلەرچە مۇئامىلە قىلىنماي، يەرلىكلىرىدە قويۇلغان، ھەتتاكى نامازلىرىمۇ ئوقۇلماي يەرلىكلىرىدە قويۇلغان بارلىق شەھىدلىرىمىزگە رەببىمىز جەللە ۋە ئەلا ھەسسىلەپ نۇرغۇنلىغان شەھىدلەرنىڭ ئەجىر بېرىشىنى رەببىمىزدىن سورايمەن. قېرىنداشلار، يۇقىرىدا ئۇستازلار، رەھبەرلەر جىق مۇھىم گەپ سۆزلەرنى توختالدى. مېنىڭكى بۇ يەردە دەيدىغان بىر سۆزۈم، وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. نۇسرەت پەقەت ئاللاھ تەرەپتىندۇر. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. داۋاملىق بىزنىڭ ئېتىقادىمىز، ئىمانىمىز، ئىرادىمىز مۇشۇنداق بولسۇن. ئەمما دۇنيالىق جەھەتتە سۈلھى، ئىتتىپاق، باشقىلاردىن ياردەم سوراش، ياردەم ئېلىش مەسىلىلىرىدە مۇھەممەدۇل مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ شۇنداق يوللارنى تۇتقان. بىزمۇ شۇ يولنى تۇتىمىز. ئەمما ئەسلىدىكى نۇسرەتنىڭ نەدىن كېلىدىغان ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ قالمايلى. ئىككىنچى بىر سۆزۈم، يۇقىرىدا ھىدايەتۇللا ھاجىم ناھايىتى مۇھىم بىر نۇقتىدا توختالدى. بىز مەيلى تەلىم-تەربىيە، ئوقۇ-ئوقۇتۇش خىزمىتى بىلەن ۋەتىنىمىزنى ئازاد قىلىمىز، دەۋلەت قۇرىمىز دەيلى، ياكى قورال ئارقىلىق دەۋلەت قۇرىمىز دەيلى، ياكى قەلەم ئارقىلىق مىللىتىمىزنى ئويغىتىش ئارقىلىق دەۋلىتىمىزنى قايتىدىن قۇرۇپ تىكلەپ چىقىلى دەيلى. بۇ ناھايىتى چوڭ پىلان. بىرىنچى، ھەممىمىزدە بۇ پىلان بولۇشى كېرەك. ئەمما بۇ پىلانغا يېتىش ئۈچۈن ھەر ۋاقىت بىزنىڭ ئاغامچىمىز ئۆزىمىزنىڭ قولىمىزدا بولسۇن، قېرىنداشلار. بىزنىڭ نۇقتىمىز ئۆزىمىزدە بولسۇن، قېرىنداشلار. بىز يۈكنى ئۆزىمىز كۆتۈرىلى، ئۆزىمىز سۆرەيلى. باشقىلار بىزگە ياردەم قىلىشىپ بەرسۇن ۋە ياردەم قىلىشىپ بېرىدۇ. ھەممىلىرىگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. دارۇل ئىمان جەمئىيىتى رەئىسى ئۇستازىمىز مەھمۇد داموللامغا رەھمەت. ئاخىرقى سۆزى، ئاغامچىنىڭ ئۇچى ئۆزىمىزنىڭ قولىدا بولسۇن دېگەن سۆزنى تەكرارلايمەن مەن. ھەممەيلەن بۇ سۆزنى ئەسلا ۋە قەتئا ئېسىمىزدىن، قۇلىقىمىزدىن چىقىرىۋەتمەيلى، قېرىنداشلار. ئارىمىزدا يەنە چوڭلىرىمىزدىن، بۈيۈكلىرىمىزدىن بۇ داۋاغا ئۆزىنى ئاتاپ كەلگەن، خىزمەت قىلىۋاتقان چوڭلىرىمىزدىن پروفېسسور دوكتور سۇلتان مەھمۇد قەشقەرلى ئارىمىزدا، ئۆزىنى قىسقا بىر سالاملىما سۆز قىلىش ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. بۈگۈن بۇندىن 21 يىل ئەۋۋەل بىزنىڭ شەرقىي تۈركىستانىمىزنىڭ ئىككىنچى جۇمھۇرىيىتى، يەنى 21-يۈزيىلدا قۇرۇلغان، 20-يۈزيىلدا قۇرۇلغان ئىككىنچى جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغان يېرى غۇلجىدا خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ زوراۋانلىقىغا، بىزنىڭ دىنىمىزنى، تىلىمىزنى يوق قىلىشتىن ئىبارەت بۇ ۋەھشىي ھەرىكەتلىرىگە قارشى ئۇ يەردە بۈيۈك بىر مۇجادىلە ھەرىكىتى ئېلىپ بېرىلدى ۋە بۇ ھەرىكەتنى چىن سوتسىيال جاھانگىرلىكى قانلىق شەكىلدە باستۇردى. نۇرغۇنلىغان بىزنىڭ شۇ ۋەتەنپەرۋەر، مۇنەۋۋەر ياشلىرىمىز شېھىت بولدى. بۇ شېھىت شۇ كۈنلا ئەمەس، بىر قانچە زامان داۋام قىلدى. يەنى تۈركۈم-تۈركۈملەپ ئىنسانلارنى ئۆلتۈردى. بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن تارىخى شېھىتلەر بىلەن تولغان بىر تارىخ. بىز جاھانگىرلارنىڭ مەيلى مانجۇ خىتاي ئىمپېرىيىسىنىڭ، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى گومىنداڭ ھاكىمىيىتىنىڭ، مەيلى ئۇنىڭدىن كېيىن 49-يىلى بىزنىڭ شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلغان چىن كوممۇنىستلىرىنىڭ زۇلۇمىغا قارشى نۇرغۇنلىغان ئەۋلادلىرىمىز ئۆز جانلىرىنى پىدا قىلىپ، شۇ ۋەتىنىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن شېھىت بولدى. ۋەتىنىمىزنى ئازاد قىلىپ، كۆك بايرىقىمىزنى تىكلەش ئۈچۈن شېھىت بولدى. بۇ شېھىتلەر ئەلۋەتتە، ئۆلمىدى. ئۇ ھايات. بىز بۇ شېھىتلەرگە ئاللادىن رەھمەت تىلەيمىز ۋە ياتقان يېرىنىڭ جەننەت بولۇشىنى جانابى ئاللادىن بىز تەلەپ قىلىمىز. شىمدى بۈگۈن بۇ يەردە مەن مۇنداق ھاياجانلاندىم. بۈگۈن مۇشۇ توپلانتىنى تەرتىپلىگەن ۋە بۈگۈنكى بۇ يىغىننىڭ ئالدىغا قويۇلۇپ بېرىلگەن، يىغىن جەريانىدا قويۇلۇپ بېرىلگەن بۇ ھۆججەتلىك فىلىم ناھايىتى ياخشى ئىشلەنگەن. مۇشۇنىڭغا ئەجىر سىڭدۈرگەن قېرىنداشلىرىمنى مەن چىن يۈرەكتىن تەبرىكلەيمەن. بۇنى كاسات قىلىپ، پۈتۈن خەلقىمىزگە تارقىتىشنى تەلەپ قىلىمەن. مەن ئۇنى كۆرۈپ، كۆزلىرىمگە ياش ئالدىم. پۈتۈن شەرقىي تۈركىستاندا بولغان ئىنقىلابلار بىر-بىرلەپ كۆزۈمدىن ئۆتتى. بىز، ئەلۋەتتە، شېھىتلىرىمىزنى داۋاملىق ئەسلەيمىز. بىز شېھىتلەرنى ياد ئېتىمىز. مۇشۇ شېھىتلەرنىڭ روھىغا ۋارىسلىق قىلىپ، بىز شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، ھۆرلۈكى، ئىستىقلالى ئۈچۈن بولغان مۇجادىلىمىزنى قەتئىي داۋاملاشتۇرىمىز. بۈگۈن بىزدە بىراز چىن ھاكىمىيىتىنىڭ زوراۋانلىقى، ئۇنىڭ ھەر خىل ۋاسىتىلەر بىلەن ئارىمىزغا سوققان جاسۇسلىرىنىڭ تەشۋىقاتلىرى نەتىجىسىدە بىراز خەلقىمىزنىڭ بەزىلىرى ئىچىدە ئۈمىدسىزلىك بار. بىزنىڭ ئۈمىدسىزلىككە چۈشۈشىمىزنىڭ ھېچ ھاجىتى يوق. ھەقىقەتەن دۈشمىنىمىز بۈيۈك. يولىمىز مۇشەققەتلىك. كۈرىشىمىز چوق شىددەتلىك بولىدۇ. ئەمما جانابى ئاللا بىزنىڭ بۇ ئەجرىمىزنى كۆرۈپ تۇرۇقلۇق. بىز بىرلىك ئىتتىپاقلىشىپ، بىر-بىرىمىزگە يار-يۆلەك بولۇپ، بۇ مۇجادىلىمىزنى داۋام ئەتتۈرسەك، چوقۇم شەرقىي تۈركىستان بىر كۈنى ھۆرىيىتىگە قاۋۇشىدۇ. بىزنىڭ بۇ كۆك بايرىقىمىز ئاي يۇلتۇزلۇق شەرقىي تۈركىستاننىڭ ئاسمىنىدا لەپىلدەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ روھتا، بىز مۇشۇ روھنى مۇشۇ ئەۋلادلىرىمىزغا سىڭدۈرۈشىمىز كېرەك. بىز دۇنيادىن كەتسەك، بۇنىڭدىن كېيىن ياشلىرىمىز، ئۇنىڭدىن كېيىن نەۋرىلىرىمىز بۇ كۈرەشنى قەتئىي داۋاملاشتۇرىدۇ. بۇنىڭدا ھېچقانداق شەك-شۈبھە يوق. بىز ھازىر كىچىك سەبىي چوچۇقلىرىمىزنىڭ شېئىرلىرىنى ئاڭلىدۇق. بالىلارنىڭ، ئۇنىڭ دېكلاماتسىيىلىرىنى كۆرۈپ ھاياجانلاندۇق. جانابى ئاللا بىزگە بىرلىك، ئىتتىپاقلىق بەرسۇن. ئارىمىزدىكى خىتاينىڭ سوققان جاسۇسلىرىغا قەتئىي يول قويمايلى. ئۆزىمىزنىڭ بىر ھېساب-كىتابىنى قىلايلى. مەن بۇ داۋاغا قانچىلىك ھەسسە قوشتۇم؟ مەن نېمە ئۈچۈن دۇنياغا كەلدىم؟ مېنىڭ زاتەن بۇ خەلقىمىزنىڭ كۆز يېشىغا، بۇ كۆرۈۋاتقان زۇلۇمغا نىسبەتەن مۇشۇنى ئۆزۈمنى قانچىلىك بىر ھەسسە قوشتۇم، قانچىلىك، بۇنىڭ ھېساباتىنى قىلىپ، ئۆزىمىزنى تەكشۈرۈشىمىز لازىم. بۇ باشقان ھىدايەتۇللا بەينىڭ ئۆزىمىزنى بىر تەكشۈرۈشىمىز، ئۆزىمىزنى يېڭىلىشىمىز دېگەن پىكرى ناھايىتى توغرا. بۇنى قوللاپ-قۇۋۋەتلەيمەن. مۇشۇنداق بولغاندا ئاندىن بىز بۇ داۋاغا تېخىمۇ چوڭ ھەسسە قوشالايمىز. ھەممىڭىزلەرگە تەكرار سايغى-ھۆرمەتلىرىمنى سۇنىمەن. جانابى ئاللا بىزگە ياردەمچى بولسۇن. ئۈمىدۋار بولايلى، غەيرەت قىلايلى.